اوئے ہوئے ہوئے ہوئے، اوئے ہوئے۔ یا اللہ خیر، یا اللہ خیر۔ سائیں خیال، خیال۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میں خالد بھٹی، تساں ݙیہدے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج بھٹی ولاگ۔ اچھا، اتھاں دوست ہیں سارے کٹھے ہیں، تے اتھاں ڄل کے تہاکوں ماحول چیک کروانے، اتھاں کتنی گھٹے ہیں اور کیا ماحول ہے اتھوں دا۔ یہ ہے کٹی ہے، کٹا؟ جھوٹا ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے سئیں دوستو، جھوٹا ہے ویسے ہی۔ لے، تیرا جھوٹا؟ اچھا، اچھا۔ او بھائی نہ ون٘ڄے، خیال کریں۔ ہاں؟ اُݙے۔ چلو، چلو، بھڄ نہ ون٘ڄے یار۔ میکوں ݙیکھ تے بھڄݨ پئے ڳئے جھوٹا۔ اچھا، او وی ہے ملیر، او کٹی ہے کٹا۔ اچھا۔ جوان سئیں کوں دھویندا ٻیٹھے، تہاکوں پہلے ݙکھاواں سئیں او۔ مسات میرا سئیں دھویندا ٻیٹھے اپݨے جھوٹے کوں۔ تہاکوں ݙکھینے ماشاءاللہ۔ مسات اے کیندا ہے؟ ہیں؟ اپݨا ہے؟ ماشاءاللہ، بڑا سوہݨا ہے یار۔ جھوٹا ہے، جھوٹی ہے؟ اے جھوٹا ہے۔ اچھا، ماشاءاللہ، اے وی جھوٹا سوہݨا ہے یار، ہیں؟ دعا منگدے پئے سئیں استاد محترم۔ آمین۔ آمین۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بچ ڳئے ہیں، اللہ سئیں بچا لیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ خیال کرائے۔ اوئے، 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 خیال کر۔ یا اللہ خیر۔ تیرا کم نہیں۔ اوئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ اللہ اکبر۔ اوئے ہوئے ہوئے۔ جیڑھا سین ہے نا بلڈ دا، اساں او نہیں سے ݙکھا سڳدے، کیونکہ بلڈ دے سین ݙکھاوݨ دی وجہ کنے نا چینل دا مسئلہ بݨ ویندے۔ میں کنے ایک سائیڈ تے تھی آئے۔ بہرحال ماشاءاللہ جانور جانا ذبح تھی ڳئے۔ یار جیڑھا کجھ ہووے نا، جیڑھی زندگی نا ہر کہیں کوں عزیز ہوندی ہے۔ یار جتنا وی تݨ مارے نا جھوٹے نے، جتنا وی تݨ مارے، بہرحال جیڑھے اتھاں ڄٹ کھڑے نا، انہاں نے بھنوا تے سٹے جھوٹے کوں تے بس ہتھ رکھ ݙتے نے۔ کاکا سئیں، بڑا طاقت والا جھوٹا ہے۔ اور ماشاءاللہ سئیں، ہݨ اے ساݙی کٹی دی واری۔ اب اے کیا سین کریندے، کوئی پتہ کیا نہیں۔ کون سٹیسی؟ ایک پہلوان ہے۔ ہݨ اے سامݨے جیڑھے آسی ول پتہ لڳسی۔ ایں جگہ تے نا ترے گھٹے اڄ بݨدے پئن۔ ہک گھٹا بݨ چکے، او ذبح تھی چکے، ہݨ ٻئے گھٹے دی واری ہے، ول تریجھا گھٹا۔ سارے گھٹے نے تہاکوں الگ الگ سین چیک کرویسوں کہ انہاں کوں اپݨی زندگی یار کتنا عزیز ہے تے کیڑھے طریقے نال سارا سین تہاݙے سامݨے ہوسی۔ تے دوستو، ساݙے نال رہسو۔ اوکوں سٹ ݙتے نے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ او سئیں اساں لیٹ تھی ڳئے ہیں لڳدے۔ ݙوجھے جانور کوں وی ذبح کر ݙتا ڳئے۔ بس۔ جی سائیں۔ مولوی صاحب کوں؟ کیڑھے مولوی صاحب کوں سݙوں؟ اتھاں دا رش بڑا ہے یار۔ نہیں آؤ پئے، دعا تاں منگو جا۔ ݙو جانور سئیں ذبح تھی چکے ہیں۔ ہݨ باقی صرف رہندی پئی ساݙی جھوٹی۔ ٹھیک ہے سئیں، طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ سر۔ جی اللہ دا احسان۔ ماما آ ڳئے سئیں، دعا منگواؤ۔ السلام علیکم۔ یہ نو سئیں ول دعا منگواؤ۔ ابو ہٹ بھائی کو۔ آمین۔ آمین۔ بڑا۔ آمین۔ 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 حسن سئیں پیار کریندا پیا اپݨی کٹی کوں۔ الوداع۔ یا اللہ خیر، یا اللہ خیر۔ سائیں خیال، خیال۔ اے کیا؟ قابو کرو، لتاں ہن۔ اے کیا تھئے؟ او تاں چار توں پنج بندے کٹھے مل کے اوکوں پکڑݨ والے آندا اتھاں۔ اتھاں۔ اڳے تہاکوں پتہ کائنی، ہائی صاحب جی، انہاں دی جھٹ میرے۔ میاں قابو کرݨے، اݙوں چھوڑݨا نہیں۔ پچھوں پکڑو نا یار۔ کاکا لتیں کوں پکڑو نا یار، تساں۔ یار اوکوں لتیں کوں تاں پکڑو یار پروں۔ اچھا، اچھا۔ زور ݙیکھو، ہٹا ہے نا۔ اوئے ہوئے ہوئے۔ ہٹ ونڄ، ہٹ ونڄو ابو، ہٹ ونڄو۔ سائیڈ تے تھیو، سائیڈ تے تھیو۔ صرف ایہو سین ݙیکھݨ والا کائنی ہوندا، میرا دل یقین کرو دھک دھک کرݨ پئے ویندے۔ جس ٹائم کہیں وی جانور کوں اگر ذبح کرو نا، یقین کرو میرا دل دھک دھک کرے۔ حالانکہ میرے مرغیاں کوں ہی کریں، یقین کرو ڈاکٹر صاحب نا اگر ذبح کرے تاں اے ݙیکھو میرا دل دھڑکن تیز تھیوݨ پئے ویندی ہے۔ اور انشاءاللہ میں تقریباً 2 یا 3 ݙینہہ بعد میں کیو این اے ویڈیو بݨاوݨ والا ہاں۔ اوندے سارے دوستاں دا میں ناں گھنساں، جیڑھے جیڑھے دوستاں نے میرے کوں آکھے کہ یار تساں اپݨے کم کوں نا، اپݨا ورک کیتی رہو، اللہ پاک تہاکوں کامیابی عطا فرمیسی۔ سارے کوں لو you all تھی ڳیا، عیداں ڈھیر ڈھیر مبارکاں تھی ڳیاں۔ انشاءاللہ ول تہاکوں نویں ویڈیو ملدے ہیں، تب تک اللہ حافظ۔